ڏني ويندي هن چيو ته سنڌ ۾ مشرف وارو مکان نظام لاڳو ڪري سنڌن جي ووٽ جي توهين ڪئي وئي آهي آياز لطيف پليجي چيو ته سندن اعلانيل هڙتال واري ڏينهن سنڌ جي عوام توڙي مختلف قومبرس پارٽين جي ڪارڪنن ڀرپور موٽ ڏئي ثابت ڪيو هو ته سنڌ دشمن منصوبن خلاف متحد آهن آياز لطيف پليجي چيو ته 13 آگسٽ تي سنڌ جي قومپرستن جي هڙتال کي هو هر حال ۾ ڪامياب بڻائيندا جڏهن ته شر پسند وگوڙ ڪرائي سگهن ٿا انهن تي بي نظر رکڻ گهرجي